من نہ سمجھاں کہ ادب گوں سیاست ءَ ہمگرنچ نہ ایں، سیاست جدائیں چیزے، ادب کسے جدائیں چیزے۔ من اے یکے دومی ہمگرنچیں چیزاں۔ او ادب چیزے، من زندگ کتا بلوچی کستے ساز و سروز و اے دگہ ہر زندگ کتگاں۔ تو کجا نہ کجا کستے منا موقعے برسی، ما اشانی خدمتا کت بکناں، شریں وڑے۔ ہمے حوالہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی مرچی اتکا دیما۔ تو بلوچی میوزک پروموٹر سوسائٹی آیگا ما ہمے سرپد باں کہ مرچی بلوچستان ءِ ہر ہسٹری میکر بلوچی۔ سلام شرپمندیں چاروک و گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگے وش و دراہ و سلامت بات۔ شما زانت کہ ما وتی یوٹیوب چینل تہا ہسٹری میکر بلوچی تہا زندے جتا جتاہیں پڑاں چہ سیادی داروکیں مردماں گوں گند و نند کنیں۔ ادب بہ بی، لبزانک، ساز و زیمر بہ بی، چاگردی کار بہ باں، ہما مردم کہ چاگرد ءِ تہا، سوسائٹی ءِ توکا آہانی یک کردے استیں، ما گوں آہاں گند و نند کنیں، آہانی ہیال و لیکہاں کاریں، شمارا سر کنیں۔ شما وھدے کہ مئے گپ و تران ءَ چارئے، تاں المی ءَ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے و وتی کمنٹس ءَ المی ءَ بدیئے۔ شما دگہ کئی گند و ننداں گوشدارگ و چارگ لوٹے۔ مرچی مئے مہمان یک انچیں واجہے کہ آئی ءِ بنداتی سیادی گوں لبزانک ءَ ایں، گوں چاگردی کاراں ایں، بلے سیاست ءَ گوں آئی ءِ مزنیں یک ہمگرنچی است ایں۔ مئے مرچیگیں مہمان انت، مئے دوست، مئے سنگت واجہ خلیل تگرانی۔ واجہ خلیل تگرانی، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ واجہ نام بات واجہ۔ خلیل جان، تئی منتوار ایں کہ تو مارا وھد دات و وتی گران قیمتیں وھد ءَ چہ وھد کشت و مئے دیوان ءَ اتکے۔ ما درستاں چہ پیسر ما اے گپ ءَ زانیں کہ تئی بنداتی سیادی و ہمگرنچی گوں لبزانک ءَ ایں۔ تو وتی لبزانکی سفر ءِ بابت ءَ مئے چاروکاں، مئے گوشداروکاں چیزے بگوش کہ تئی گوں لبزانک ءَ ہمگرنچی چونی ءَ بوت؟ منتوار واجہ اسحاق خاموش، سلامت بات ئے کہ تو مرچی وھد کشت۔ مئے انٹرو، مئے جستا اتکے، سلامت بات ئے۔ بالکل اسحاق خاموش صاحب، لبزانک ءَ گوں مئے سیادی گوں ہمگرنچی دیر ایں، بلکیں ہما دورا کہ ما گوں اسکول ءَ وانگ ءَ بیتگیں۔ منا یاد انت کہ اے درمیان ءَ ما اسکول ءَ نظر آباد وانگ ءَ بوتاں، تقریباً سنہ 85، 86، 87، ہمے دور ءَ کستیں بتا۔ اسکول توکا بزم ادب بیتگاں یا ایدگہ پروگرام بیتگاں، ہرچ پروگرام کستیں ما حصہ زرتا۔ و ہمے وڑا کہ اودا یک استاد خورشید بتا اور دگہ باز سنگت بیتگاں کہ نظر آباد توکا نصیر داداللہ بتا۔ اشاں کستیں بلوچی وڑ وڑیں پروگرام کتا، اے پروگرام توکا ما حصہ زرتا۔ چمودا کستیں منا سکین رستا بلوچی وانگے و بلوچی کستیں ماہتاکانی وانگے۔ و تک بلوچی ماہتاک باقاعدہ ما رندا ممبر بوتگاں۔ چرا اے رند کہ ما اوڑا اتکیں دا تربت ءَ، تربت ءَ کہ تقریباً 1989 ءِ گپیں۔ تربت ءَ کہ ما ماڈل اسکول ءَ کہ وتی میٹرک ءَ شروع کو، اے درمیان ءَ منا ادبی حوالہ ءَ بازیں سنگتے دست کپت۔ و بلے اے درمیان ءَ بری بری ما کہ تگران اشتگاں کلگ ءَ، خاص کر اودا منا چدا کہ ما ماہتاک برتگاں، گوں دومی مئے ریڈیو ذریعہ بتا کستیں ریڈیو کوئٹہ اور ریڈیو زاہدان ءَ کہ لہتے انچیں پروگرام بتگاں، ہفتگ سرا کستیں آنی شعری دیوان بتگاں۔ تو اے شعری دیوان من سک گوش داشتگاں۔ ما ہم کہ ما خط لکھتا، لیٹر لکھتا، وتی شعری ٹوٹا پوٹا بتا مراتگاں، آ ریڈیو اسٹیشن کہ پدا ونتگاں، گیشتر مزید کستیں منی حوصلہ افزائی بتا۔ او تربت ءَ کہ اتکاں، تربت ءَ یک عجیبیں مزنیں ماحولے، ادب ءِ حوالہ ءَ، لبزانک ءِ حوالہ ءَ۔ تو ترا یاد بی کہ درمیان تو وت گوں بتگے سفر ءَ، تو ہم سفر بتگے۔ تربت ءَ مئے باز دیوان بتگاں، اور خاص کر کہ واجہ استاد شوکت حیات ءِ کہ آ جاگہ بتا کہ تو بالاخانہ ای نام داتگا، آ کوٹی بتا۔ تو ما ہمے سمجھتا کہ استاد شوکت حیات ءِ کستیں اے کمرہ پہ ادیب و شاعران یک درسگاہے بتا۔ اودا تربت ءِ، ڈسٹرکٹ کیچ ءِ یا پوریں تحصیل تمپ و مند و بلیدہ ءِ، دشت ءِ، بلکیں ایدگہ گوادر و پنجگورانی سنگت ہر کسی سر کہ تربت ءَ کپتہ تو لازم کستیں استاد شوکت حیات ءِ کرا چہ چکر جتہ و اودا اتکہ وتی چائے وارتہ۔ تو اے درمیان ءَ مئے رو آ گوں شوکت حیات ءِ کرا بتا، اودا مئے بلائیں بلائیں شریں شاعر اتکہ، اودا غنی پرواز صاحب ہم اودا من دیتا، یوسف عزیز گچکی صاحب ہم دیتا، ڈاکٹر فضل خالق ہم اودا دیتا، ممتاز یوسف من دیتا، گوک چما سینئر بوتگاں، اور ششرا ارشاد پرواز بتا، منظور بسمل بتا، عارف عزیز بتا، علی عادل بتا، اور دگہ انچیں باز نام تی جند موجود بتا۔ اور دگہ انچیں مئے سنگت کہ استان علاقہ تقریباً تربت توکا ابراہیم عابد بتا، نذیر صوفی بتا، ایم ایچ خلیل بتا، دگہ انچیں باز نام کہ منا مکمل یاد نہ باں۔ اے زمانگ ءَ کہ تئی گوں ادب ءَ ہمگرنچی ایں، آ بنداتی مردم کئے اتاں کہ تو چہ تگران و کلگ ءَ و تمپ ءَ چہ اتکے و ادا تربت ءِ تہا، آ زمانگ ءَ تئی ہم عمر و ہم گنگلیں سنگت کئے کئے بوتگ انت کہ ہمے ادبی اے میل تئی توکا ودی بوت و تو اشانی گوما نشت ءُ پاد اتکے؟ بنداتی زمانگ۔ بندات زمانگ ءَ کہ ما تربت ءَ اتکاں، اولی مردم کہ من ادبی حوالہ کم باز تو کہ بتا، ما غنی پرواز صاحب چہ پیسر نظر آباد زانت، پرچہ ما نظر آباد وانگ ءَ مطلب بیتگاں۔ غنی پرواز ءِ حوالہ ءَ دومی کستیں ڈاکٹر حنیف شریف کستیں، اے ٹائم ءَ ہم نوک ادب ءَ لکھگ ءَ ات، ڈاکٹر حنیف شریف ءِ کستیں بتا، ندیم اکرم ءِ، ہمے گروپ ءِ سنگت ءَ و ارشاد پرواز ءَ کستیں منی نزدیکی ہستا۔ یعنی ہمے غنی پرواز سربراہی بتا و ڈاکٹر حنیف شریف و ارشاد پرواز و پدا گڑا شوکت حیات کستیں بالا خانہ ءَ رند ءَ درستیں سنگت کستیں ما ہمودا بیتگیں۔ تو اے درمیان ءَ ما ہمے مارت کہ ہرچ مئے پروگرام بیتگاں، شروعات ءَ کہ ما تربت ءَ اتکیں گڑا لبزانکی کاروان نام ءَ گلے است، واجہ غنی پرواز صاحب کستیں شے سربراہ ءَ۔ تو اودا کستیں ما وتی ایکٹیویٹیز کتاں، اودا کستیں کتابے ہم تاکبندے دراتک، اودا مئے شعر مئر چپتاں۔ اے درمیان ءَ ماہتاک بلوچی ءَ کستیں ما گڑا شعر راہ دات، من شعر ماہتاک بلوچی ءَ ہم باز چپتاں۔ تو رپتے رپتے گوست گوست پدا کہ بلوچستان اکیڈمی ءِ کستیں کہ بنجاہی کبل سرا کہ بنگیج بتا یا اڈ کنوکا کستیں ما ہم ممبر بوتگاں۔ زبردست۔ اور منی ہیال ءَ من یات بی اولی کستیں پریس سیکرٹری من بیتگاں بلوچستان اکیڈمی ءِ۔ اولی نہ تو دومی تو نہ اولی۔ تو اے درمیان ءَ غنی پرواز صاحب بتا، چرشا پیسر کہ استیں، واجہ ممتاز یوسف ءَ اور ڈاکٹر صبور صاحب نے سنگت لبزانکی مجلس است ات۔ صحیح۔ لہتے سنگت کستیں، سنگت لبزانکی مجلس ءَ، و من بیال تہ پیرو پیرل کستیں، منے باز شریں سنگتی بتا و شاعری کستیں، ہم روچ و کستیں، ہم بیگاہ کستیں، ما اودا یک جاگہ بتگیں۔ اسکول ءَ چہ پد گڑا ما شوکت حیات کرا دوئیں سنگت۔ صحیح۔ اے سنگت لبزانکی مجلس و لبزانکی کاروان مطلب پدا ما مرج کتوں تو بلوچستان اکیڈمی کستیں بنشت ایر کو۔ ہاں، اے کاروان ءِ توکا، لبزانکی کاروان ءِ توکا مردم کئے و کئے اتاں و بلوچستان اکیڈمی ءِ توکا بنداتی مردم کئے و کئے اتاں؟ بنیاد ءَ لبزانکی کاروان ءِ مردم ہی بلوچستان اکیڈمی مردم اتاں۔ البتہ بلوچستان لبزانکی کاروان ہلاس کو تو سنگت لبزانکی مجلس اور گہبودی گل کہ پیر محمد پیرل ءِ سربراہ اور دگہ یک دو تنظیم تھا ما مرج کتن تو بلوچستان اکیڈمی کستیں نام دیما آورتاں۔ اے کہ تو یا زمانگے مطلب تربت ریڈیو ءَ کہ روئے اودا پروگرام کنے یا ایز اے نیوز ریڈر یا نیوز کاسٹر، اے ہمے ادبی مراگشانی پروگرامانی اثر ات یا ترا ہما ریڈیو ءَ کہ تو تگران ءَ تو گوشے کہ ہما شوق ات کہ گوشدارگ ءَ ایز اے یک لسنر یا گوشداروکے تو پدا اتکے تہ ریڈیو ءَ اے چو؟ اصل ءَ ایشی بلاہیں تعلقے چونائی ہما کہ تگران آخر تربت ریڈیو وائس آواز نیتک، بلے کوئٹہ اور کستیں زاہدان ما گوش داشتگ۔ ما کہ تربت ءَ اتکاں، تربت ءَ گڑا ما ہمشپ کستیں، ما لازم تربت ریڈیو گوش داشتگ۔ منی خواہش تک کجا نہ کجا نہ منا تربت ریڈیو ءَ کستیں موقع برسیت کہ ما براں وتی اودا ہبر کناں یا کجام پروگرام برسی، کجام سرحال ءَ۔ گڑا ما شتاں شاباشیں حمید شاکر صاحب ءَ، ٹیم حمید شاکر ءَ اور اسلم جاوید صاحب منی سنگت ءَ۔ من گوشی بیا کہ تی آڈیشن ءَ کنیں۔ ما لہتے ہبر ونت، گوشی بی تو، ما تو نیوز ءَ، مارا چون نیوز کاسٹر مئے کرا کمی، تو مثلاً نیوز ءَ پٹے، تو نیوز ءَ لبزاں شریں وڑا ادائیگی کت کنے۔ گڑا ما ایز اے نیوز کاسٹر تربت ریڈیو تقریباً 3، 4 سال ءَ کار کت، تو رند ءَ من وتی دزگٹیاں کستیں۔ ما چو در اتکاں۔ انگت من سنگت گوشگا کہ تو بیا ریڈیو، ہاں، ہاں۔ بلے من مرچی زانے کہ اے وقت ءَ ٹائم نہیں، وقت شارٹ ہیں۔ صحیح۔ خلیل جان، تو انو تربت ءَ نشتگ ئے، تو آ زمانگ ءِ لبزانکی ماحول ءَ، چاگرد ءَ و انوگیں لبزانکی چاگرد ءَ چون گندئے؟ یار، من آ زمانگ ءَ و انی اے دور ءَ من باز فرق گندگ ءَ آں۔ آ دور ءَ کہ مئے دور بوتا، پورا انچیں کمپٹیشن بوتا، مقابلہ دور بوتا۔ ما کہ بلوچستان اکیڈمی اڈ کو، مئے لہتے دگہ سنگتاں کستیں ملا فاضل اکیڈمی، ہمے ٹیم ءَ اڈ دا واجہ ابراہیم عابد و نذیر صوفی و دگہ باز سنگتاں۔ اے انچیں مقابلہ بوتا، پورا الیکشن ءَ کستیں مرد ووٹ ءَ کہ یکے دومی پارٹی ءَ ضد بازی بی۔ تو ما لوٹتا کہ مئے ممبر کستیں مئے تعداد، مئے کرا شاعر گیشتے بیاں، آ سنگتانی خواہش بوتا کستیں مئے کرا شاعر گیشتے بیاں۔ او تقریباً ما انچو بوتا یکے دومی ما پروگرام ہم نشتگیں۔ تو بلوچستان اکیڈمی والا کستیں ملا فاضل اکیڈمی نشتگاں۔ ملا فاضل اکیڈمی کستیں مئے پروگرام نتکگاں۔ اے انچیں مقابلہ دورے بوتا، اودا شاعری گیشتے بوتا، اودا تنقید گیشتے بوتا، نقد گیشتے بوتا، پروگرام ہم ما ہم ہفتگ تربت ءَ کسے چوشیں ادبی پروگرام بوتا۔ بلے انی ما گندگا حالانکہ ادارہ موجود ہیں، بلوچستان اکیڈمی ماشاءاللہ بلاہیں بلڈنگے ہستیں و ایدگہ ادارہ ہستاں۔ تو آ ماحول، آ سرگرمی، آ دلچسپی کہ آ وقت ءَ مارا بوتا، مرچیگیں نوجواناں کسے مرچیگیں لکھوکاں آ دلچسپی الگ شر لکھگاں، شاعری شر کنگاں، افسانہ و کسمانک شر لکھگاں۔ بلے آ ریس، آ مقابلہ نہیں کہ آ روچی بیتا و کسے مرچی دورا بیگا ایں۔ مردم گوشنت کہ ادب دگہ چیزے و سیاست دگہ چیزے۔ تو بنداتی وتی سفر کہ بندات کتگ، خلیل تگرانی مردماں پجا آورتگ، یک لبزانکی مردمے۔ بلے مرچی باندا تو بی این پی عوامی ءِ سینٹرل باڈی ءِ یک ارزشتی ئیں باسکے ئے۔ تو پریکٹیکلی وت کہ استیں گراؤنڈ ءِ تہا ئے، تو سیاست کنگا ئے ہم و ادب ءَ ہم کہ استیں ہمگرنچ ئے۔ تئی ہیالا اے ادب ءِ و سیاست ءِ ہمگرنچی کہ بازیں مردم گوشی کہ ادب جدائیں چیزے و سیاست جدائیں چیزے، تو ایشی ءَ چونیں نگاہے ءَ چارئے؟ نہ سر، من نہ سمجھاں کہ ادب گوں سیاست ءَ ہمگرنچ نہ ایں، سیاست جدائیں چیزے، ادب کسے جدائیں چیزے۔ من اے یکے دومی ہمگرنچیں چیزاں۔ اور ادب بغیر سیاست ءَ ناممکن ہے، سیاست بغیر چہ ادب ءَ۔ ایک استیں زند ءِ ہرچ انسان ءِ ضرورت ایں۔ آ دگہ گپے، بلے جو کہ منی جند ءِ ذات ءِ شناخت استیں بتا، آ منی چہ ادب ءَ بتا۔ منی کہ تعلقے بتا، منی کسی پہچانے بتا، و منا کسی یک زانتا و زانگا تنی وقتا، بہ نسبت سیاست ءَ منا کستیں ادب ءَ گیشتر مہلوک سرپد بی و من جند ہم ذاتی صورت ءَ ادب ءَ گیشتر ارزشت داں۔ ادب ءِ توکا کستیں ترا، توکا ادب لکھے ٹیما یک وانے تی ترا چی سروری کے، ترا چی کستیں یک کیفیتی تی سرا کے۔ سیاست تو جذباتی الگ چیزے، سیاست توکا خیر الگ معاملات آں، الگ معاملات ڈسکس باں، بلے ادب چہ سیاست ءَ جدا نہیں، ادب کستیں سیاست ءِ ایک حصہ ہی، جو قدیم ہے، انگا ہستیں۔ اور ادب ءَ تو سیاست ءَ جدا بکنے، مطلب سیاست بے تام، کستیں ادب بے تام، یہ یکی دومی ارزو۔ تو لہتے وہدا پیسر تربت ءَ سول سوسائٹی ءِ ہم کارمستر بوتگ ئے۔ اے گڑا مطلب یک خلیل تگرانی، یک لبزانکی مردمے، یک سیاسی مردمے، یک چاگردی جہدکارے، تو اے چیزاں چون منیج کت کنے؟ و پد تئی وتی زند ءِ دزگٹی استاں کہ تو، ظاہر ہے ہر کسی وتی یک ذاتی زندگی استیں، تو اے چون مطلب اشانا چون ٹائم دات کت کنے؟ سول سوسائٹی ءِ توکا کہ بوتگے، ظاہر ہے چاگرد ءِ توکا بازیں جیڑہ و جنجال کہ استاں، تو انگتا سول سوسائٹی ءِ توکا گون ئے گون۔ اے تجربہ تئی گوما چون؟ اے اصل اش انت کہ ما کہ وقتی بی این پی عوامی کہ بیتگ، ما چہ شروعات بی این پی عوامی مردم بیتگ، انگا اے مردم مانا آئی پالیسی و نظریہ سرا کستیں اتفاق ہیں۔ تو اے درمیان میں ایک سول سوسائٹی بلکہ نہ، بلکہ آل پارٹیز کیچا کہ جوڑ بی، کیچ ءِ لہتے باز معاملات تا ما چارے یک پارٹی ءِ کار نہ ایں۔ مرچگیں انسرجنسی و ایدگہ لہتے معاملات یک پارٹی کستیں کار کت نہ کن۔ تو سنگتاں درستیں پارٹیاں کستیں یک روچے یک میٹنگ اڑ دات، شان آل پارٹیز نام سرا کیچ ءَ کستیں اڑ دات۔ تو ما درستیں سنگتاں اش توکا نمائندگی رستا، بی این پی مینگل سنگتاں، نیشنل پارٹی سنگتاں اور پی این پی عوامی سنگتاں۔ وقتی مئے باری اتک، اے درمیان کہ آل پارٹیز کہ منا گونا کہ یہ کنوینر کستے من و ڈپٹی کنوینر ظریف زدگ، اے ٹیم کیچ حالات سک خراب تاں، نازک تاں۔ ہمیں درمیان کلثوم واقعہ بیتگا، ہمیں درمیان ملک ناز واقعہ بیتگا، ہمیں درمیان سائیکل دزی، سیاہ کانچیں گاڑیانی، مثلاً انچیں معاملات گمبھیر تاں۔ چونکہ ما ہمیں جہد کو تو ہمیں گوشت کہ ما کہ مارا موقع رستا کہ تربت ءِ کستے خدمت کنگے یا کستے آئی مسئلہ حل کنگے، تو ما باز کوشش کو تو ما الحمدللہ وتی کہ پیریڈ 3 یا 4 ماہ کا مر رستگا، آل پارٹیز ما شریں شکلے دات، شریں سمتے دات، و روچ مروچی ہم آل پارٹیز وتی جاگہ ہستیں۔ تو اے درمیان کہ آل پارٹیز خیر ما گومتگیں سیاست کتا، بلے ادبی پروگرام ہم گومتگیں۔ ادبی پروگرام بلوچستان اکیڈمی کے پروگرام بیتگاں۔ دومی کہ ہستے ما شما کہ میں وتی کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ ہستے، اشی پروگرام ہپت ہشت بیتگاں۔ ما اشاں ٹائم داتا، ما آیا ٹائم داتا۔ و ظاہر زندے ایدگہ تک پاناتاں وتی زندے لاپ جنجال تو ہست بیتا۔ و ساتھ ساتھ آ وتا جنجال تو بیتا، بلے علاقہ و مہلوک و کستے مفاد خاطرہ ما وتی ٹائم کشتا، قربانی داتا کرن واسطہ۔ پروموٹر سوسائٹی تو نام کے، پروموٹر سوسائٹی تو کمک کارمستر ئے۔ اے دگہ یک کارے۔ اے ہوں گوں ادب ءَ، گوں لبزانک ءَ، اے سجہیں چیزاں ہمگرنچیں۔ پروموٹر سوسائٹی ءَ اے وہدی کہ ہما کار ءَ موسیقی حوالہ ءَ یا دیمتری پروگرام ءَ، تئی گوں پروموٹر سوسائٹی ءَ ہمگرنچی خیال تو ظاہر ہے تو کہ یہ کمک کارمستر ئے، اے چون اے خیال اے سنگتانی توکا اتک کہ پروموٹر سوسائٹی جوڑ بہ بی؟ و اے وہدی پروموٹر سوسائٹی ءِ اسٹرکچر چی ایں؟ آئی اگاں بالاد ءَ کسے گندی، آئی کاراں چاری، آئی کار کجام کجام کاراں کہ کتگاں و دیمتر بوگا؟ باز زبردست۔ اصل اش انت کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی یک چوشیں کوہنیں نامے نہ، بلے اے وقتی ہمے گونڈیں دور ءَ ایشی بلاہیں نامے کشتہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ۔ اصل اش کہ من چیا ایشی ممبر بیتگاں، یا من چیا ہمراہداری کنگاں، یا چہ سپورٹ کنگاں، اے بلاہیں بحثے۔ اے ما دیر ما اصلا کار کتا، باز بارڈر ءَ ایران ءَ شتگاں، من گاڑی گومتا، من ڈیزل کشتا، سیمنٹ کشتا، دگہ بازیں بازیں کار کتا، تا ایران شہر ءَ گد مد برتا۔ تو اے درمیان ءَ منا 2000 گاڑی بوتا، چہ ٹیپ مان بوتا، گیشتر ملا کمالان شعر کہ بیتگاں، من گوش داشتگاں نا۔ اے شعران گوش دارگاں، اچھی من پورا اچھی کیفیتی بنا، من دمبر نہ داتا۔ شپ روچ من گاڑی من گومتا، من نہ داتا، اے شعر کو پیک کتگاں، من پورا فریش بیتگاں نا۔ تو ہما دور ءَ من ذہن ءَ بیتا کہ بھئی بلوچی چوشیں بلاہیں میوزکے ہست، بلوچی چوشیں بلاہیں نامے، سروزے ہست، بلوچی چوشیں بلاہیں تمبورگ و پہلوان ہست۔ اتگ اے نوکیں گشندہ بہ باں۔ تو ہما دور ءَ کستیں بلوچ تاریخ ءَ کم باز واقف آں یا بلوچی کستیں زیمر ءَ کم باز واقف آں، یعنی ہما دور ءَ کہ من گاڑی چلائینتا، ملا فاضل، ملا کمالان، بشام، قادر داد، اے دگہ ہمے پنکار کہ من گوش داشتگاں۔ رندا کہ اے درمیان ما کہ اتکیں کوئٹہ، اصغر صاحب کستیں تو میں منسٹر، ما لہتے پنکار، خاص کر کہ من دیما بستگاں، عبدالعزیز بلوچ، ستار بلوچ، ایشانی بدحالی، ایشانی بزگی، ایشانی بے وسی کہ تو تحت باور بتگ، من دیستا من سک بزگ بتگ، من دست نہ رستگ، من شا کمکی مدتے بکنم۔ مئے خواہش بتا کہ ما اے بزگاں تحت باوٹاں، جنجالاں، دگہ چہ باز فنکاراں من ذہن نیستاں۔ نی ما یکے ما جیڑگا بتا، پھر کجام جاگہ، کجام منا فورمے برسی کہ ما اے سنگتاں، اے پیم فنکاراں کہ استیں شاں کہ بلوچی زیمر زندگ کتا، بلوچی کہ استیں ساز و سروز و اے دگہ ہر زندگ کتگاں۔ تو کجا نہ کجا کہ استیں منا موقع برسی، ما شنی خدمتا کت بکناں، شریں وڑیا۔ تو اے درمیان مئے انی کہ موجودہ کہ صدر استیں واجہ داؤد کلمتی صاحب ءَ یک واٹس ایپ گروپ 12، 16 شان کتا صرف زیمر واسطہ۔ تو یا روچی منا سنگتا صلاح دے، تو بھی زیمری مردمے، لفظانکی مردمے، بیا تو اے گروپ ءَ ترا ایڈ کریں، تو ایڈ بھی۔ میں ایڈ بتاں چرا باقی بازیں ہما کوانیں گار بیگواہیں شعر، سوت ہستاں اے گروپ ءَ ایڈ بیگا ہیں۔ و ما گوشدارگاں گلزار گچکی صاحب اور منی ظفر اکبر صاحب، تئی جند، بازیں سنگتی عارف حکیم صاحب اے گروپ ءَ ایڈ تاں۔ اشرف محمود صاحبہ، اسحاق رحیم صاحبہ، میں ہرچی کہ میں کیبنٹ مردماں، اے سنگت کسیں درو اے گروپ ءَ ایڈ تاں۔ تو ہمے گروپ ءِ در توکا گڑا روچی ما سنگتاں جیڑے کہ پرچی چوشی بلائیں گروپ ءَ 200 مردم کہ ہستاں۔ چر شرن پدا ما چر مردم اے گروپ ءَ باز ما دگہ گروپ زہیر نال گروپ ہم ارداتا ہم انگیں دورا دوئیں گروپ میں کرا ہستاں 200 مردم، اے گروپ ءَ 200 مردم۔ تو ما جیڑے کہ ما زیمرک شعر ملک شعراں گوشدارے پرچہ گڑا ما زیمر کارانی یا کہ وتی فنکارانی گوشندانی خدمتا بکنیں۔ تو من تو گون تے وتی گروپ ءَ واجہ ظفر اکبر ءَ، واجہ گلزار گچکی، داؤد، اشرف محمود، واجہ نادر قدوس۔ گڑا ما نشتیں روچی من الان ہمے جاگہ یا داؤد صاحب جاگہ، گڑا سنگتاں ہمے کہ بھئی ما، اچھا، اچھا، پیسر۔ گڑا مارا ہمے، ما ہمے سوچت کہ گروپ توکا کہ انگیں دورا مئے کوہنتریں فنکار کہ زیمر کار واجہ سبزل سامگی کہ مرچی دنز مجان تہا گار ہیں، بیا آئیے ظاہر کرنے۔ گڑا ہمے واٹس ایپ تھرو ءَ ما کسے تربت ءَ اول سرا پروگرام کو سبزل سامگی، مطلب 7 اکتوبر یا 27 اکتوبر 2018۔ آ یک ما پروگرام کو، ما چلے اے پروگرام واٹس ایپ پروگرام کار نہیں، ایشی باقاعدہ مارا ایک سوسائٹی، ایک کمیٹی، ایک تنظیمی لوٹی۔ اول پروگرام بعد نی ما جیڑے گڑا ما واجہ گلزار صاحب و سنگت داؤد صاحب ما شما نشتیں تو ہمے نام تجویز کو کہ بلوچی زیمرا کستیں پروموٹ بکنیں، بلوچی زیمرا دیما بیاریں۔ تو ہمے حوالہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی مرچی اتکا دیما۔ تو بلوچی میوزک پروموٹر سوسائٹی آئیگا ما ہمے سرپد بوں کہ مرچی بلوچستان ءِ ہر کنڈا کہ کجام بھی زیمر کارے گوشندہ ہستیں، آئی ءِ چم چما سکاں۔ ما چونی مدد کت کنیں، ما چونی رہبری کت کنیں۔ تو اے حوالہ ما ہپت ہشت شریں پروگرام کتا اور شاید توکا بلوچ، درہیں بلوچانی کستیں مارا تاوان گومتا، چہ خلیجہ بگر تا کستیں بلوچستان ءِ ہر کنڈ کنڈ شہ مارا مالی تاوان کتا۔ تو ہپت ہشت پروگرام مئے مثالی پروگرام آں کہ چدو پیسر کستیں بلوچستان ءَ بلوچستان توکا زندگیں وتی ازمکارانی واسطہ شی خدمت نہ کتا۔ ما شان مالی تاوان داتا، ما اسٹیج سرا آورتگاں، ما نوکیں پدریچ کہ پیداکیں یک نوکیں نوجوان نسل میں ہستیں، ما گوں آہاں روشناس کتگاں، پجارو کتگاں کہ بھئی سبزل اشیں، رحیم بخش ناز اشیں، مزار ابراہیم اشیں، یا امام بخش مستانہ اشیں، یا قاسم اشیں، امین اشیں۔ یعنی ہمے ڈولا کستیں مئے سلسلہ چلتا۔ و دیمترا ہم مئے بازیں پروگرام کستیں شیڈول بیگا۔ ما دیمترا پروگرام کاریں۔ انوں مطلب نوکتریں شما چے اے بابت جیڑگا کہ چونیں پروگرام یا چونیں چیزاں کہ آ شمئے مراگشاں یا پروگرامانی بابت شما جیڑگا ہے تاکہ مئے گوشداروک چاروک اے بابت سرپد بہ کہ سوسائٹی ظاہر ہے آ یک توقعی دارا کہ امیدے دارگا کہ شما ساز و زیمر بابت کار کنگا ہے، شما ازمکارانی واسطہ کار کنگا ہے، شما ہما ازمکارا کسے جست نہ کن، آہانی واسطہ کسے مراگش کنانی کمک و مدد ہے۔ ایش چون، چے بوگا شمئے؟ آؤکیں مئے نوکیں، مئے سئے پروگرام کستیں، یعنی فی الحال ما اشن پروگرام کتا، استا مئے ذہنا۔ یک ایشیں کہ انٹرنیشنل حوالہ یک میوزک کانفرنس مئے دلمانگی بلوچی میوزک پروموٹر سوسائٹی بکن۔ کہ آئی توکا ڈن سنگت بیاں، خلیج بیاں، اسکالر یا کہ مئے ڈن یورپ کسے ہستیں یا ایران ہستیں۔ تو انشاءاللہ اے زیت ہمے ما لوٹیں کہ آؤکیں مارچ پیداک انشل اینڈا یا اپریل شروع ءَ ما اے پروگرام بکنیں۔ ایشی ءَ مئے بلوچی میوزک ءِ درہیں تہر ماناں۔ ایشی ءَ کستیں شے پرجاؤ، ایشی ءَ کستیں نرسور، ایشی ءَ زہیروک، ایشی ءَ مثلاً بلوچی زیمر ءِ ہرچی کہ تہر ہستاں ما لوٹیں شان سرا سنگت پیپر بواناں، شان مھلوک ءَ کہ مئے نوکیں سنگت کہ ہستاں، نوجوان نسل ہستیں، ما سرپد بکنیں کہ شے پرجا چی، نلسر چی یا زہیروک چی، ما نہ کہ ایشاں اشکا پیپر ہونے پدا ایشاں پریکٹیکلی کنن پیش داریں ادا۔ ما کستیں زیمر کار کاریں، ما ایشاں پیش داریں کہ بھئی شے پرجا شے، نلسر شے، پلانی شے، پلان زہیروک شے۔ تو ایشی ءَ بعد کستیں مئے دگہ پروگرامے ہستیں انشاءاللہ گوادرا ما دل منگیں کہ ملا کمال خان نام سرا پروگرامے کنیں، یک آئی یاد کنیں۔ اور آئی توکا طاہر پیشکانی ہم ما، مئے ذہن ہستیں کہ ما آئی نام ایڈ بکنیں، اگر گنجائش وسائل ہم کستیں ما رسے طاہر پیشکانی و ملا کمال خان نام سرا کستیں ما گوادرا یک پروگرامے کنیں۔ چرشی ءَ رند ما دل منگیں کہ بلوچی ءِ کستیں بلاہیں نامے کہ آئی نام ءَ یک زہیروکے ہستیں، واجہ اشرف درا، اشرف درا ءِ نام سرا، و اشرف درا یک زند ءِ سرا یا ازم ءِ سرا ملا گلزار گچکی صاحب ءَ کتابے ہم نوشتہ کتا۔ تو اے کتاب ءَ ما دیمدرائی ءَ دل منگیں تمپا بکنیں۔ تمپا ہم با زہیروک حوالہ ءَ، اشرف درا حوالہ ءَ، و ہمے تہران سرا کستیں پروگرام تمپا میں ہم است۔ باز جوان، باز جوان خلیل جان، اے باز بلائیں کاراں کہ یک ادارہ یے آئی سرا من سرپد باں کہ مزنیں ڈبہ ہما باں کہ آ وتی ہما فیلڈ ءَ کہ کار کنگا۔ منتوار۔ ما چرے گپ ءَ پیسر دگہ گپے من گیشینگ لوٹاں کہ مئے انگیں واجہ عبداللہ ثنا کہ بلوچی زیمر ءِ بلائیں آواز یا بلوچی آئی واسطہ سوسائٹی ہم کارے کتگ نا، ما قدرت ءِ نی وتی کہ مرگ و زند ءَ کستیں ما داشت نہ کنیں۔ عبداللہ چو ما باز فنکار واسطہ، امام مستانہ، حکیم بلوچ، دگہ بازیں سنگت کہ ہستاں، ظفر علی ظفر، نور خان حوالہ پروگرام کتا، بلے عبداللہ چونکہ ہم زیتا آئی واقعہ تک ہم ما آئی بارہ چیزی گپ جی، جانا۔ جی، بالکل، بالکل۔ عبداللہ ثنا خیر یک رندے من سال ڈیڑھ سال پیسر ہم مئے سوسائٹی سنگتاں آورتگا تو کراچی ءَ وتی علاج ءِ، معالج ءِ حوالہ وتی گنجائش ءَ چیزے مدد کت، کمو بہتر بیت عبداللہ شت۔ درمیان ءَ پدا کہ عبداللہ اے مسئلہ بیتگ، تقریباً 8، 9 ماہ پیسر یا سالے ءَ پیسر پدا اتکگ ءَ، گڑا پدا ہم اے سنگتاں جہد و جہد کت، کوشست کت، حتی کہ ایشی ءَ چہ انڈومنٹ فنڈ نیمگ ءَ یک کیس منظور کنائیں شفا اسپتال اسلام آباد ءَ۔ ہاں۔ راولپنڈی ءَ۔ ہاں، ہاں۔ بلکہ اچھا، میں واری آودی اوست ہم مطلب ایک کار کنگا ات۔ آ ٹیم ءَ اوست رند گون، بلکہ آ ٹیم ءَ گون گون۔ ہاں۔ بلے اوست انگی پروگرام ہے اوست کتگا۔ آ ٹیم ءَ اوست گون گون، بلے گوشگ مقصد چی کہ مئے بلوچستان گورنمنٹ نیمگا، بلے کجام حوالہ یا کجام سبب ءَ عبداللہ شت تربت ءَ پدا نیات، خدا بزاں یہ مالی پوزیشن ءِ حوالہ ءَ، حالانکہ دپر پدا گوما اے سنگتاں ڈسکس نہ بو کہ عبداللہ طبیعت زن بہتر ہے۔ بلے نی لاسٹ، نی آخری ٹائم ءَ کہ اوست سنگتاں، آ ٹائم ءَ ظریف زدگزی کستیں، عبداللہ کستیں ویڈیو کتگا، ویڈیو وائرل بیتگا کستیں ہما والا۔ نی لاسٹ ءَ کہ اوست سنگتاں دست گپتگا، عبداللہ آورتگا، شاباش اوست سنگتاں۔ اے ٹائم ءَ عبداللہ سک کمزور ءَ۔ تو آورت ادا اوست سنگتاں کمپین چلائیں، بلوچ پبلک ءَ، بلوچ مہلوک ءَ شاباش وتی تاوان باز شریں وڑیا کو۔ بلے عبداللہ تو وتی انچو کتگا کہ عبداللہ گوشگ ہمشیں کہ منی جگر کستیں اے پیوندکاری ءَ 75 لکھ ءَ بگر تا 80، 85 لکھ کلدار کستیں درکار ہیں۔ تو اے درمیان ما بلوچ عام مہلوک بچار وس واک نہ ہیں۔ تو اے حوالہ بلوچی میوزک پروموٹرز سنگتاں، واجہ گلزار گچکی سربراہی ءَ، واجہ میر اصغر رند ءَ زور تو ما کستیں، مئے مرچی بلوچستان نیشنل عوامی پارٹی عوامی ءِ جنرل سیکرٹری واجہ اسد اللہ صاحب کہ رشتگ ءَ مرچیگیں دور ءَ سوشل ویلفیئر ءِ کستیں منسٹری۔ تو اے والا واجہ گلزار صاحب ءَ ما درشتیں، ما گوشت شاباش اسد صاحب ءَ گوشتی مسئلہ یعنی بلوچی کہ فنکارے یا زیمرکارے آئی ءَ کستیں ما ہر ڈولے تاوان کنیں۔ حتی کہ آئی واسطہ ما میٹنگ ہم نہ کنیں، شو ڈائریکٹ شو برو اسپتال داخل کنیں۔ تو ہما ٹائم آئی وتی فوکل پرسن ظہور بلوچ راہ دا، عبداللہ کستن جست پرس کو، دومی روچ قدیر لقمان صاحب کستن عبداللہ ڈاکومنٹس راہ داتا۔ یعنی یک دو روچ توکا ادھر معاملہ میں البتہ عبداللہ صاحب کستن گمبٹ اسپتال داخل کنگ بو اور سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کا زرن منظوری دیا بھی، حالانکہ اے دگہ کیسانی واسطہ ترا ماہ ماہ انتظار کنگ لوٹی۔ پانچ میٹنگ بورڈ کستی بورڈ میٹنگ بنندی۔ بلے اے سنگت یعنی بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہے، وہ است سنگتانی مزن دلچسپی ہے۔ اور خاص کر کستیں اسد اللہ کستیں بلوچی زبان ہے، زبان دوستی گوشن کہ اے عبداللہ کمک واسطہ شون جلدی اقدامات کتا۔ بلے مئے بدبختی ہے و مئے قسمت ہے کہ عبداللہ نہ بچت تو عبداللہ کستیں اے جاگہ وش، اللہ تعالیٰ اے جاگہ وش کنات۔ یعنی مئے سنگت سوسائٹی اے وقت ہم وتی زیمرکار، وتی ازمکارانی ہمراہ۔ جوانیں گپے، جوانیں گپے۔ دگہ یک چیزے ما گندگ ءَ ایں کہ مئے کرا مکران ءَ خاص اودا ورنا پدریچ تئی یک آسے ءِ تہا سوچگ ءَ ایں، مستریں آس ءَ نشہ ئیگ ایں کہ آ تئی دمک دمک ءَ، میتگ میتگ ءَ، کسانیں کسانیں بچک ءَ، ظاہر ہے تو یک لبزانکی مردمے ئے، بلے یک انسانے۔ تو وتی دمگ ءَ ترتگ ءَ دیستگاں۔ یک دو ماہ پیسر شما یک نوکیں گلے جوڑ کت، انسداد منشیات کمیٹی۔ جی۔ ایشی بابت ءَ چیزے بگوش کہ چون جوڑ بوت تو شما چے کتا دریگت ءَ ہمے کہ نشہ کارمرز کنگا یا نشہ گرودار ءِ ہاترا شما چے پروگرام و چے چیز است؟ اصل ءَ ہبر اش انت کہ اے ہیال منا چہ کسانی ءَ بیتا، پرچہ من وتی چاگرد دیتا، بلکہ من وتی فیملی مردم، من وتی ہمساہگ، من وتی سیاد، وارث، سنگت، اے کسے نشہ ءِ آماچ بوگا و بربادی ءَ، شنی لوگ چون ستکا، شی پت و مات، شی برات گوہار چون کجا عذاب ءَ گوزگا بتگ۔ اے جیڑہ تک من دیر من ذہن ءَ کسانی ءَ تحت بتا۔ پدا خاص کر تمپ، ما ہمے سمجھاں کہ مکران ءَ بلوچستان ءَ تمپ کستے منشیات ءِ اے سرکاری خاص کر نشہ ءِ گڑ ایں۔ یک پورا یک اڈے تمپ جوڑ بتا، تمپ بالچہ، رودبن، اندر تمپک ءَ۔ اے انچیں سرکاری کشتوک ءَ بہا کنوک بگر تا کنوک تا نشہ کنوک، اے درو یکے سوسائٹی ءِ درو مئے شمئے وارثاں، سنگتاں، علاقہ ءِ مردماں، یکے تریزتکیں، یکے ناوزتکیں۔ تو اے حوالہ مئے ذہن ءَ چونائی یک دیریں بتا، یک ما چے بکنیں اے واسطہ کہ ما ایشاں کنٹرول بکنیں یا سنگتاں یا وتی بزگیں لاچاریں کہ نشئی ہستاں، ایشاں کستیں یک شریں سمتی ءَ بیاریں۔ بلے چونکہ یک مردمے واسطہ اے بلاہیں کارے ءَ گورنمنٹ ءِ نیمگ ءَ چوشیں سپورٹ نہ رستگ ءُ رسگ ءَ ہاسیں نہ انت۔ ہمے درمیان ءَ کہ بلیدہ ءَ خاص کر الندور ءَ کہ مئے مات گوہار جنین آدم چک چوری کستی ہمے منشیات ءِ خلاف ءَ درتکاں، شن گونڈیں ریلی، 20 مردم ءِ ریلی کو، تو اے ریلی ءَ سک پذیرائی رسیت پبلک نیمگ ءَ، سوشل میڈیا نیمگ ءَ، عام مردم نیمگ ءَ باز تعریف کنگ بی، باقی ہمت کتا اے چک چوریگاں۔ تو ایشی وجہ ءَ بلیدہ یک بلے زرمبشتے چیز پورا یک انقلابے گوشے کہ منشیات خلاف آت۔ تو حاجی برکت بلیدہی صاحب ءَ شاباش کہ آ کستیں بلیدہ ءِ اے منشیات کمیٹی کستیں لیڈ کو، تو آئی وجہ ءَ بلیدہ ءِ بازیں منشیات اڈا کستیں سوچگ بتاں، گرگ بتاں، منشیات بہا کنو گرگ بتاں، منشیات کشو کستیں برز برت و علاج کنگ بتاں۔ تو اے منا بلاہیں وسلہ رسے۔ مچھر بھی تر بلیدہ ڈولیں کہ یک شہر یا زامران ڈولیں یک جاگہ یا کستیں اش خلاف آواز چست کنگ بھی، تو ما تمپا پرچہ اے کارا کت نہ کنیں؟ تو گڑا تو ما کہ بلیدہ سنگتان کہ جلسہ کتگا، یک روانکے کشتگا، اشی توکا باقاعدہ ما تمپ سنگت، مند سنگت گومتگیں۔ تو ہمدا ما ہم ہمت کو، ما متاثر بتیں چمی سنگتاں، ما واٹس ایپ گروپ اڈ دا۔ اشی توکا تمپ کسیں درہیں سنگت مارا گومتگاں، خاص کر پدا صاحب، مئے مریضی لطیف آزاد بتا، معتبر یونس بتا، میر عبدی خان رند بتا، یا کہ استیں ڈاکٹر وحید بتا، یا شے مرید بتا، یا کتا تئی جند گون بتا، و دگہ باز سنگتی عارف قریش بتا، اور میر ماسٹر رسول بخش کلاہو ہے، ماسٹر امین قریش، اے بلاہیں درست درہیں تمپے درہیں سنگت کستی یوسف بتا، مئے نظر آباد ہے۔ ماسٹر محمد خان صاحب۔ ماسٹر محمد خان گچکی صاحب سنگت تو گون بتا، لہتے نام گئے، مثلاً ظفر ہوت گون بتا، و شریں کستی مئے شروعات تمپا کستی مائی بیٹھکا نشتگیں میٹنگ کتا، واجہ امین قریش بتا، اور گومازی عمر اختر عمر بتا، خلیل نیکی بتا، معتبر سحاق بتا، کسیں پڑا گومتگاں۔ ادا بالچہ کسیں شیخ نور بتا، مئے شیخ تگرانی بتا، ادا پلاوا محمد بخش کسیں بتا، اور پرواز حکیم بتا، زہیر انور کسیں مئے شریں وڑیا گومتگاں ادا۔ اور مئے ہستیں مئے جندے سنگت حاجی زاہد رند کہ آ شریں وڑیا گوں تا مئے پروگرام ءِ شروعات ءَ تا آخر ءَ کستیں مارا تعاون کتا۔ یعنی اے پڑا مئے درہیں سنگتاں کستیں مارا نہ کہ میٹنگ گوں تا، بلکہ مارا مالی تعاون باز سنگتاں کستیں کتا۔ مارا چہ مسقط ءَ ہمے حوالہ سنگتاں تعاون کتا، مارا بحرین ءَ ہم سنگتاں کستیں تعاون داتا، مارا دبئی سنگتاں ہم مالی کمک کتا اور لوکل مردماں، لوکل سطح کستیں مارا باز تعاون کتا اور گوں مئے اے پروگرام شروعات کستیں مئے چاکر مومن ہم مئے اے پروگرام کستیں حصہ بتا۔ اور دگہ باز سنگتی منظور اسلم بتا بالیچہ ءِ اور ناصر رند آسیا آباد ءِ کستیں سنگت مئے گوں بتگاں اور دگہ بازیں سنگت کہ گوں بتگاں، درستیں نام یا کہ گرنا نہیں، بلائیں تمپ ءِ درہیں مہلوک گوں۔ اے حوالہ ما کہ گروپ اڈ کو، ما ہمیں گوشت کہ بھئی مارا تمپ ءَ کار کنگی۔ بلے کار کنگی چون تمپ ءَ کار کنگ گران است، تمپ ءِ اڈ مین جاگہ ءَ، ایشی واسطہ بہا کنوکانی کر بند کنگ یا کشوکانی علاج کنگ۔ تو ما شتیں ڈی سی صاحب کرا کہ بھئی مارا یک سینٹرے بدے، ما اے مردم علاج کن۔ ڈی سی ہم مارا مایوس کو۔ تو اے درمیان آئی جی ایف سی سرفراز صاحب من یک انسداد منشیات حوالہ یک میٹنگ لوٹائینتگ پورا ڈسٹرکٹ کیچ حوالہ۔ تو منا ہم دا میٹنگ کسے روگ ءِ موقع رسے۔ تو آئی جی صاحب ءَ گپ جت، گڑا ما ہم پاد کہ بھئی ما ہم چوشیں کارے کتا کنگا ایں۔ تو مارا ادارہ یہ سینٹر بدے، شاباش آئی جی صاحب ءَ کسیں سینٹر ءِ مئے بحالی ءِ کستیں اعلان کو۔ بلے چرشی ءَ پیسر کہ ما 27 ستمبر من 2020 ءَ تمپ ءَ یک پروگرامے کو، ہمدا وتی کمیٹی دارگ واسطہ ما چارا تمپ ءِ درہیں مخلوق، پیر و جوان، پارٹی، درہیں پارٹیانی مردم، او تئی جند ہر چی تو گون تے پروگرام تو وت گوشت کتگ۔ بالکل، بالکل۔ مئے مردمانی جوش و جذبہ دیست، ما مردمانی کستیں، ما چارے مردم باقی اے چیزا ہر کس بیزاری ہیں، تو مردمانی ہمراہداری دیت، تو ہمے حوالہ کستیں بر آئی جی ءَ مارا سینٹرے کستیں یک پرنش کت مردا، مثلاً رنگ و روغن کو باقاعدہ خرچ ما وت سنگت مئے کمیٹی ءِ سنگت وت تو تمپ ءِ مخلوق ءَ ہمارا مدد کتا، زر داتا، انگا مئے کرا زر تنیگا ہست شانی واسطہ۔ تو آخری فیصلہ ما بیتا، تقریباً ما 15 20 روچ پیسر باقاعدہ شما ابتدا کتا۔ اور وہ بیڈ 20 40 بیڈ کستیں وارڈ، شی فریج، شی پنکھا، شی کستیں کچن، شی کستیں ادگہ ضرورتی سامان درست ما داتگاں پرنشیں۔ بلے مجبوری شی کہ مارا اے اچھیں ادارہ اے، ایشی کہ بغیر چہ سیکورٹی فورس ایجنسیاں، مثلاً لیویز ءَ یا چہ پولیس ءَ، اے مردمانی گردار سک مشکل ہے نا، اے نشی یک تو علاج کرنا، سک ڈسٹرب کرنا۔ تو اے والا منی ڈی ایس پی امام ءَ ہم گپ بتا کہ تمپائیں وجہ وارث کہ مرچاں مئے اے سی ایں، شی منی گپ بتا۔ مئے درہیں کار سرجم، مئے صرف ہمے پش کپتگ کہ مارا صرف سیکورٹی، بلے لیویز ءِ کستیں یک پولیس، تو تہ مرچگاں منی گپ بتا انشاءاللہ وارث صاحب گوشگا، اے صاحب 4 5 روچ بعد مکایاں، شمارا شے باقاعدہ سیکورٹی داں۔ انشاءاللہ 4 5 روچ بعد مئے ایک سینٹر، ڈرگ بحالی سینٹر ادارہ باقاعدہ اسٹارٹ بی، اودا ما وتی علاج ءَ شروع کنیں۔ دومی ایش کہ نہ کہ ما علاج، مئے مستریں مین است کہ تمپا منشیات بند کنگ بہ بی۔ اور اے حوالہ ما گوں ایف سی ءَ، آئی جی ایف سی ءَ، کرنل ایف سی ءَ، ڈی سی ءَ، ڈی پی او، ڈی پی او خاص کر مئے شریں فرینکیں دوست ڈی پی او منی گپ بیتا۔ تو آ گوشی بالکل ما کستیں دا کریک ڈاؤن کنیں، ما اڈا شا مانداریں، ما ہرچی بہا کنوک شر گرفتار کنیں۔ و چارے چے کت، اگر نہ کت کسے پبلک ہستیں، پبلک روڈ سرا کہ احتجاج کن، احتجاج حق ما داریں، ما کستیں ڈی سی خلاف، ڈی پی خلاف، ایف سی خلاف، ان کس چشیں کار نہ کت، مئے بلائیں کارے، بلائیں کارے خلیل جان، شما کہ ہستیں وتی کوپگاں زرتہ ء بلائیں ڈبہ ء۔ ما پدا کائیں ادب ء نیمگا، بلے یک چیزے من ترا جست کناں، تئی میتگ ء بابت ء۔ مئے بازیں گشندہ اے تگران یا تگران ایں؟ لھتے گشندہ مئے ایشی تگران وانا۔ تو اے میتگ ء بابت ء بگوش، آئی ء منظر، اے چونیں میتگے؟ یار، اے اصل ء لبز تگران ایں۔ ہاں۔ تے زبر، غاپ، رے و نون۔ بلے چونکہ مئے کیچ ء اسکر مردم تگران وانا، اکثر۔ اے یار باز خوبصورتیں تگران، شے اچھیں وشیں قدرتی منظرے۔ تگران یک یونین کونسل ء نام ایں۔ اش توکا پنچ شش بازار، عبدوئی ایں، کرپاسی ایں، کوچ ایں، کلگ ایں، وکائی ایں، چر ایں، گشردان، اے درو تگران توکا ایں۔ اے اچھیں منظرے، اے آدم ء رو، اے تگران اے کور اے، اود بارڈر کستیں، اود پیر کور ٹچ بی نہنگا، آدم کستیں ایران نہنگا، پہ جالات بند کستیں کلبرا، کلبرا کستیں پہ اپسکانا، اپسکانا گومازی، تمپ تک اے۔ ہاں۔ مئے آپ ہمدا لبز تگران اے، کستیں من سرا کم باز ریسرچ کتا، تگران ما چارتا، اے پارسی لبزے، لبز تگران پارسی ء است، مقصد و معنی مفہوم لکھتا کہ پراہ و شایگان، یعنی پراگیں دمگ۔ بلے ما ہم چارتہ ما تمپا یک دشتا تربتا کاں، اے دمگ مستر، مئے بنسبت چرے دمگاں کستریں۔ بلے ما پدا چاراں، ما دومی سائیڈ ءَ رواں، زامران ءَ، بغان ءَ، بغزدان ءَ، آ جاگہ سک کسان، بلے نسبت آہاں تگران کستے پراتریں۔ اچھا، بس۔ تو مئے بھی ہمے وجہ کستے تگران نام ایر کنگ بیتا، کدی ایر کنگ بیتا، اے پلائیں۔ وشیں زید، وشیں منظرانی گپاں ہیں۔ خلیل تگرانی صاحب، ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دات، مئے دیوان آتکے، بلے ما ترا چو انچو اجازت نہ کنیں۔ مئے چاروک تو شاعری ءِ بابت ءَ گپ جت، تو ادب ءِ لبزانک ءِ، مئے چاروک گوشداروک تئی شاعری ءَ الم ءَ گوشدارگ لوٹ۔ منتوار اسحاق خان صاحب، اصل اش انت کہ شعر منی باز من لکھتا، تقریباً باز نہ، 40 50 شعر منی گیشتر چنے نہ، نہ۔ بلے یک شعرے کہ من مدام دیوان ونتا، من باز ساڑائے بتا، شمئے دیوان من ہمے شعر یاد ہیں۔ اگر تو گوشے یکے نظمے کہ من پریشان ماں امبلے آں، اے منا یاد ایں، ما وتی چاروکانی واسطہ ندر ایں۔ یک شعر اے ڈول ایں کہ من پریشان ماں امبلے آں، من ویران آسمان سنگتے آں، من استاراں ہچ حسابا نیاراں، من نہ مناں روچ حاکمیا۔ کسے بہ منیت، کسے مہ منیت، من ہما من زانت ہر کس۔ من ہما لبز کہ زبان ءَ نیتکگ، من ہما درد کہ جان ءَ نیتکگ، من ہما روح کہ جہان ءَ نیتکگ، من ہما تیر چہ کمان ءَ نیتکگ، و من ہما آیات کہ قرآن ءَ نیتکگ، من گار انگت کہ منی زمان ءَ نیتکگ، کسے بہ منیت، کسے مہ منیت، من ہماہاں من زانت ہر کس۔ منا گوں پل ءِ وشبو ءَ ہچ گلگ نیست۔ منا گوں پل ءِ وشبو ءَ ہچ گلگ نیست، بلے من کنٹگانی زہری توریت۔ منا گوں جند ءِ روح ءَ ہچ گلگ نیست، بلے من سنگتانی زہری توریت۔ کسے بہ منیت، کسے مہ منیت، من ہماہاں من زانت ہر کس۔ History maker Balochi.